这个是换一个。啊啦！哎呀，收回！收吧，收吧。啊，是啊，哎，好收啊！啊，是。哎，还是里面的。Yes, Maradona. هذا التصويرة هذه أنا عقلو الزرقاء عبد القادر مونسيان جوار ديال ليكيب ناسيونال اللي كان في المولودية زيريبات واري عواج إبراهيم خو زبير الله يرحمه عواج عبدي عيساوي خو عيساوي مولدي هنا زيدان جمال تصويرة على غالب شوية ما يبانش مليح زيدان جمال الله يشافيه راه مريض إيماليلاش شابي كدو جمال كدو وانايا Je vais commenter. Tu me donnes les noms, Loka. Bon, je vais citer les noms de l'ancienne équipe des années 75, l'équipe qui a l'accession. On a le stade Ben Haddad de Rabba. On a un gardien de l'homme Rachid. Ben Youssef Boukassem. Son frère, Mustafa Ben Youssef. Smaïl Nour Talib. حسن من الله هنا يا عمر وعمر ساكر عمر جودي هذا يا عمر ساكر عندنا محرز كواش مذكور محمد باسو خريف مولود خريف شملال محمد تيبو المدعو تيبو وعندنا حميد زبرون فوالا حسن باش نحي هذيك اربع رجعها رجعها هذه وهذيك شكون هذه وين تصور هذه في لاني 73 لور دو تورنوا ان ايطالي ا بيرغام بليز اكزاكتومون دان ان بيتي باتلان اسمه سارنيكو دو كوتي دو لاك ديزيو قدام لاك ديزيو سي با لوان دو ميلان انتر ميلان و فينيس Les années 73, on a remporté le tournoi avec, avec une équipe, la Boutonnerie Ibrahimia. Ah, Boutonnerie Ibrahimia. Oui. Très bien. Un tournoi inter-société. Très bien. دروج هادو قولو ها قولو دروج هادو كنا طلعوهم 50 مرة سمعت بالنهار ديروهم مونترالمون غاني السلام عليكم سلام بيان واش راك لاباس واش راك تاع بيان هيا تفضل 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 غني والله لاباس هيا الله يسلمك شفناك من هنا يا نصر عليك يا خويا هيا والله انت اللي ما جيتش انا نجي هادي غير بيان انا ماشي كل يوم ما نجي فيها صدق نجي ماشي قالوا لي قالوا لي نجي وانا جيت قصرت ياك بديتي راه ديك النهار با كل سيجون صافا مازال قادر تجيني معنا على يا غالي وين نجي لهنا يا قلت لنا يا رواح قصر يا بابوي انا داير دو كونتري مع ليكيب غدوه غدوه راه تلعب معنا ما راح نتابعو مع شكون يا ربي نسيت كيف هذيك المره نسيت مع كلوسانجون لا لا انا راني مع كلوسانجون انت مع كلوسانجون مي كونتري صافا هادو تصور جبتهم لحمزه
ذكريات. قلت له شوف، قلت له غاني إلي بليز أنسيان كو موا، هكذا يقدر يفكرنا في با مال دو شوز. وحنا شحال لعبنا كيف كيف يا غاني. بيان سير، إيوا. كيفاش شفنا مع بعض؟ ها؟ 14 سنة. واحد 14 سنة. شكون؟ هذا زرقاء، هذا سريبات، هذا واري. واري. عواج. عواج ابراهيم لالا عبدي هذا لالا عبدي لا والله لالا لا ما تحلفليش يا صاحبي خاطرك لالا لا يلعبوا معايا وتغلبني ايش بالو لالا شعره طويل على هذا عبدي اللي كان يلعب 8 اي هذا شكون كان مربي شعر شكون هذا عيساوي خو مولدي اي هذا نتايا هذا جمال كدو شابي هذا يماليلاش وهذا زيدان جمال زيدان جمال اسمعت ها؟ معاه من راه هنا ما احمي من الله يرحمه. ها. على بالك شحال لعبنا مع بعض يا غاني وما عنديش بزاف تصور معاك. كاين تصور انا عندي تصور معاك. جيب لنا تصور نشوفهم يا سيدي ذكريات. شو حين. هذا حين. هذا اخوك. انا يا. هذا ها؟ هذا انت. هذا ماشي شايب. شايب. هذا شكون؟ لا جان مصطفى هذا حيم هذا يوسف وهذا خالد اسمع شايب سير كيف رينا محمد شايب محمد ربي العين جا هلا ربي هذه كبيره هذه باسكو لعب ديكالاج فيه ou bien on peut le faire avancer au lieu du 28 ce sera le 26 mais 26 كان الماتش ديجا Non, il n'y a pas de match. Il n'y a pas de match le 26. On peut le faire avancer le 26. Alors pour ne pas prendre de risques, parce que c'est un quart de finale. Pour ne pas prendre de risques. S'il y aurait un match nul, il y aurait des pénalités. Il y aurait des pénalités ou le halbeek finish. Donc il faut le faire avancer ou bien le faire reculer. Le faire reculer au moins le 3 juillet, au moins. Au moins jusqu'au 3 juillet. Entre le 2 et le 3 juillet. Mais pour ça, on peut faire ça. Avec les résultats des matchs Kamel, on peut disposer les équipes. Je suis pour la date, il s'aide avec le club. Les deux jours, les matchs. Donc on est obligé de lui trouver une date qui m'a calculé le 2 ou le 3 juillet. Mais ce qui m'a oublié, c'est que le 28, il y a le 21, le 21, on tombe à la fin. D'accord. Mais tu Il y a la chose la meilleure, ce serait le 2. Parce que le demi-final, il est là le 5 juillet. Le 5 et le 6. Le 5 et le 6. En matière de vétérans. Donc la meilleure, le faire jouer entre le 1 et le 2. On peut le faire. Il est préférable la finale des vétérans. Au lieu de la jouer mardi, pour prendre le parallèle dans le portif de deux jours, on dira un jeudi, trois jours. Je pense que c'est à la date du 12 juillet, parce que tout le monde peut assister. Inch'Allah. كيف أمر زيرو قولي على سيدي مبارك مركز سيدي مبارك واحد قولي شحال من كيسة سيدي واحد زيرو زيرو نروح الله لمضاطك غادي نضاطك نروح فيك باش تبقى القنينه غادي دور فيك بالفور روح قول لي شحال ماركات سيدي مبارك وي
3 بيت واليوم كاتريا كات راح نمشي شومير ومش حي ماركت شحال ماركت؟ 4 كاتيكا قول روح لا ديفا روح لا ديفا وي صافي 4 شحال ماتشين هذاك؟ روح انكيساو 4 سيدي مبارك شحال انكيسات؟ وي انكيساو 1 3 واليوم 4 بياسة هادو تاع بياسة فازي فازي شوف مرزاق قول لهم يدير لهم بياسة في البيرو تاع لايسي ولا دونزان كادر بيان اورغانيزي يحبوا في البيرو تاع لايسي يجيب لو بريزيدون تاع سيدي مبارك والبريزيدون تاع شومان رومان نروحوا لا بياس بياسة كلش كلش كيف كيف باش نطبقوا هذا بور فير باش نطبقوا هذا